أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم। मैं हूं आपका टीचर अब्दुल हमीद मदनी। आज हम नूरानी कायदा तख्ती नंबर 13 की मशक करेंगे। बा रा पेश बुर बुर रा जेद री बुर्री जा जब जा बुर्रिजा बुर्रिजा हुस्सिला हुस्सिला صدق صدق عدد عدد قدر قدر كذب كذب نعم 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 يظن يظن يحض يحض جنة جنة ذرة ذرة قوة قوة كرة كرة سعرت سعرت قدمت قدمت كذبت كذبت زوجت زوجت سجرت سجرت فجرت فجرت سيرت سيرت عطلت عطلت كورت كورت تطلع تطلع تحدث تحدث نيسرهم نيسرهم بينة بينة قيمة قيمة عشية عشية مذكر مذكر أيان أيان إياك إياك لله لله تجلى تجلى تصدى تصدى تزكى تزكى تولى تولى توابا वक़फ़ के साथ तौवाबा।